ھۆرمەتلىك ۋەتەنداش، يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. بۈگۈن چىسلاغا 2021-يىل 10-ئاينىڭ 27-كۈنى. شۇنداق. نېمە دېدۇق؟ ھەم بۇ مەسىلىلەرنى پۈتۈن دۇنيادىكى دۆلەتلەر ھەمكارلىشىپ تۇرۇپ ھەل قىلىشىمىز كېرەك. جۈملىدىن، تەيۋەندە ياشاۋاتقان 24 مىليون خەلقنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. تەيۋەننىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ سىستېمىسىغا ئەھمىيەتلىك قاتنىشىشى سىياسىي مەسىلە ئەمەس، بۇ بەلكى ئەمەلىيەت مەسىلىسىدۇر. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن باياناتىنى داۋاملاشتۇرۇپ مۇنداق كۆرسەتتى: ئۆتكەن 50 يىل كۆپ ۋاقىتلار ئىچىدە تەيۋەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئالاھىدە ئورگانلىرىغا قاتناشقانلىقى بۇ بىر پاكىتتۇر. شۇنداقلا خەلقئارا جەمئىيەتنىڭ تەيۋەننىڭ تۆھپىسىنى قەدىرلىگەنلىكىنىڭ دەلىلىدۇر. لېكىن يېقىندىن بېرى تەيۋەننىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ خىزمەتلىرىگە تۆھپە قوشۇشىغا رۇخسەت قىلىنمىدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن مۇنداق تىلغا ئالدى: پۈتۈن دۇنيا پۇقرالار جەمئىيىتىنىڭ ئەزالىرى ھەر كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يىغىنىغا قاتنىشىدۇ. لېكىن تەيۋەننىڭ ئىلىم-پەن ئالىملىرى، پەن-تېخنىكا مۇتەخەسسىسلىرى، سودا-تىجارەتچىلىرى، سەنئەتكارلىرى، ئوقۇغۇچىلىرى، كىشىلىك ھوقۇق تەشەببۇسچىلىرى ۋە باشقىلارنىڭ بۇ ھەرىكەتلەرگە قاتنىشىشى چەكلەندى. پەقەت ئۇلارنىڭ پاسپورتى باشقا پاسپورت بولغانلىقى ئۈچۈنلا چەكلەندى. تەيۋەن تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ئوۋ جياڭ ئەن ھەپتىنىڭ بىرىنچى كۈنى مۇنداق كۆرسەتتى: جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى قانۇنلۇق ئورنى ئەسلىگە كەلتۈرۈلگەندىن كېيىن، شۇ كۈندىن باشلاپ تەيۋەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى سىستېمىسىنىڭ سىرتىغا چىقىرىۋېتىلگەن ئىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئەزالىرى مۇنداق دېيىشتى: ھەپتىنىڭ بىرىنچى كۈنى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى ئورنىنى ئېتىراپ قىلغان 2758-نومۇرلۇق قارارنىڭ ئېلان قىلىنغانلىقىغا 50 يىل تولغان كۈن ئىدى. سېناتور مېنېندېز ۋە ئېنخوف ۋە ئاۋام پالاتا ئەزاسى ماكگاۋېرن ۋە شاپوت قاتارلىق دۆلەت مەجلىسى ئەزالىرى، دېموكراتلار پارتىيىسى ۋە جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇپلىرى شۇ كۈنى بايانات ئېلان قىلىپ، جۇڭگونىڭ بۇ قارارنى بۇرمىلىغانلىقىنى ۋە تەيۋەننى چەتكە قاققانلىقىنى قاتتىق تەنقىد قىلدى. ئاۋام پالاتاسى ئەزاسى مايكل ماكگاۋېرن، ئاۋام پالاتا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ باياناتىدا مۇنداق كۆرسەتتى: بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قارارىدا تەيۋەن جۇڭگونىڭ بىر قىسمى دېيىلگەن ئەمەس. ياكى جۇڭگو بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا جۇڭگو تەيۋەنگە ۋەكىللىك قىلىدۇ دېيىلگەنمۇ ئەمەس. ياكى تەيۋەننىڭ ئىگىلىك ھوقۇق دائىرىسىگە بېرىپ چېتىلغانمۇ ئەمەس. ھەتتا تەيۋەن دېگەن ئىسىممۇ ئېغىزغا ئېلىنمىغان. جۇڭگو نېمىشقا بۇرمىلايدۇ؟